ئەسسالامۇ ئەلەيكۇم دوستلار! قانداق دەم ئېلىۋاتىسىلەر؟ دەم ئېلىشىڭلار ياخشى بولۇشى كېرەك. سەۋەب، بىز سېغىنغان باھار. ئۆلكىمىزدە بىز بالىلار ئۈچۈن قىزىق ئەمگەك ئېلىپ كەلگەن ئوخشايدۇ. باھارنى ماۋلىدەم تەسۋىرلەپ مۇنداق دەيدۇ. ئەسسالامۇئەلەيكۇم، باھارنى سېغىنغان دوستلار. مانا، باھارمۇ كىرىپ كەلدى. ئىسسىق ياقلارغا ئۇچۇپ كەتكەن قۇشلار قايتىپ كېلىشكە باشلىدى. ئۇلارنىڭ سايراشلىرى دىللارنى يايراتماقتا. باھاردا ئالدى بىلەن تازىلىق ئىشلىرىنى ماڭغۇزۇپ، ئاندىن كېيىن كۆپ ئوينايمىز. ئاتلانغۇچ، بەش تاش، لەگلەك ئۇچۇرۇش قاتارلىق ئويۇنلار بۇ پەسىلدە بەكمۇ قىزىيدۇ. يالپۇز، بىت كۆكى، جىسەي قاتارلىق ئۆسۈملۈكلەردىن تۈرلۈك تائاملار تەييارلىنىدۇ. ئومۇمەن، باھار پەسلى گۈزەل پەسىل. تەشنا دىلنى ياشنىتىپ، باھار كەلدى ئۆلكەمگە. قۇشلار سايراپ جور بولۇر، مېنىڭ شادلىق كۈلكەمگە. ئىجانوف ئەلىشان ئەنۋەرجان ئوغلى، ئۈلگىلىك دوستلىرىمىزنىڭ بىرى. خۇشاللىقىنى تىڭشاپ كۆرەيلى. ئەسسالامۇ ئەلەيكۇم دوستلار! بالىلار ئۈچۈن ئېچىلغان يۇتۇب كانالىدىكى ئانا تىلىم، دانا تىلىم پروگراممىسىغا ئۆز ئۈلۈشۈمنى قوشسام دەپ ئارمان قىلغان ئىدىم. تىرىشقان ئىدىم. مانا بۈگۈن شۇ ئارمانلىرىم ئەمەلگە ئېشىپ، بىز بالىلار ئۈچۈن بۇ پروگرامما بىزنى تېخىمۇ ئىنتىلىشقا، تېخىمۇ قىزىقتۇرۇشقا، ئۆزىمىزنىڭ تالانتىمىزنى كۆرسىتىشكە ناھايىتى ياخشى پروگرامما بولدى دەپ ئويلايمەن. ئەمدى مەن بۈگۈن سىلەر ئوخشاش قەدىردان دوستلىرىمغا، ئاكام، ئۇكىلىرىم بىلەن بىرلىكتە ئاق ئويناق ئىشتىمىزغا ياسىغان ئۆيىمىزنى كۆرسەتمەكچىمەن. مايكا دادا، بۈگۈن نېمە ياسايمىز؟ ئىشتە ياسايمىزمۇ؟ ۋەئەلەيكۇم ئەسسالام، بالام. ناۋرۇز مەيرىمىڭلار مۇبارەك بولسۇن. شۇ يېڭى كۈچۈكۈڭگە ئۇگا سېلىپ بەر، شۇنىڭغا ئۇگا ياسىساق بولىدۇ، ھەممىمىز بىرلىكتە ياسايلى. ماقۇل. قانداق ياسايمىز، بالام؟ نېمىدىن ياسايمىز؟ ياغاچلاردىن يوغىنىراق قىلىپ ياسايلى. ھە، ماقۇل، بالام. ئالدىن ئالا سىزغان سخېمىلىرىڭ بار ئىدىمۇ؟ باردۇ. بار. ھە، ماقۇل. شۇنىڭ بويىچە ياساپ كۆرۈشكە تىرىشايلى. ماقۇل. بىزگە ئىشتە ئۇگا ياساش ئۈچۈن مىخ، پلوسكوگوبتس، پالتا، ھەرە، بولكا، كېيىن ياغاچلار كېرەك. مەن بۇلارنى ئاكام، ئۇكام، دادامسىز ياسىمايمەن. مېنىڭ ئىشتە ئۇگا ياساي دەۋاتقان سخېمىمىز. بىرىنچى بىز كاركاس ياسىدۇق. كېيىن ئىشتىنىڭ ئۇگىسىغا كاركاس ياسىدۇق. كېيىن ئاستىغا ياغاچلارنى پولسىنى ياسىدۇق. كېيىن بۇنىڭ چەتلىرىنى بىر چېتىدىن تىرەپ چىقتۇق. ئەمدى نېمىنى ياسايمىز؟ ئەمدى قالغان ياقنى تىرەپ، ئۈستىگە شىدىرىنى قويۇشىمىز كېرەك. ئىككى بۆلۈم قىلىپ قويدى. ھە، ئىككى بۆلۈم. مانا بىز ئىشتىمىزغا ئۇگىنى ياساپ پۈتتۈردۇق. دادا، ئاكا، ئۇكا، ئۇگىنى ياساشقا ياردەم بەرگىنىڭلارغا رەھمەت. شۇنداق بالام، ئاشتاق بىرلىكتە ئىشنى قىلساڭلار ھەممە نەرسىنى ياساشقا بولىدۇ. ئەلىشان ئەنۋەرجان ئوغلى دەيدۇ: مەن دادام بىلەن دائىم مەسلىھەتلىشىپ، ھەرقاچان بىللە ئىشلىسەم، ئۆزۈمنى باتۇر سېزىنىمەن دەيدۇ. دېمەك، پىرجانوف ئەنۋەرجان ئاكىمىز بالىلىرىنىڭ كۆيۈمچان ئاتىسى ۋە مەسلىھەتچىسى ئىكەن. شۇ ئەنۋەرجان ئاكىمىزنىڭ بالىسى ئاسىلجان سۈرەتنى ناھايىتى چىرايلىق سالىدىكەن. قېنى دوستلار، سۈرەتلىرىنى بىر قاراپ چىقايلى. دەريا بولۇپ كوچىدا، خەلق ئاقتى مەركەزگە. بىزنىڭ دوستىمىز سامىت ئۆزىنىڭ تىرىشچانلىقى بىلەن ھەرقانداق ئىشنىڭ ئالدىنقى سېپىدە ئۆزىنىڭ دادىسى سادىقجان ئاكا بىلەن كۆچەت تىكىپ، ئۆزى قىزىققان سوئاللىرىغا ئاتىسى سادىقجان ئاكا ئۆزىنىڭ ياخشى كۆرىدىغان سامىت ئوغلىغا تولۇق جاۋاب بېرىپ، دائىم بىرگە بولىدۇ. قارىغىنە، ئۆرۈكلەر گۈللەۋاتىدۇ. ياز كەلدى ئەمەسمۇ بالام؟ ئۆرۈكلەر چېچەكلەيدىغان ۋاقىت كەلدى بالام. دادا، كۆچەت تىكىمىزمۇ؟ ھە، كۆچەت تىكىمىز بالام، كۆچەت. بۇ نېمىنىڭ كۆچىتى دادا؟ بۇ ئالتۇن كۆچىتى، ئالتۇن كۆچىتى ئەكە بالام، ئالتۇن كۆچىتىنى ئەكە. ھەر بىر كۆچەتنى تىككەندە بالام سۈيىنى قاتتىقراق، شۇنداق ھاۋا كىرىپ كەتسە بولمايدۇ جۇمۇ بالام. ئەمدى سۈيۈڭنى ئەكېلەگىنە بالام، سۇ قۇيمىساق بولمايدۇ. بىسمىللاھىررەھمانىررەھىم. سۈيە بالام. يارايسەن ئوغلۇم. دوستلىرىمىزنىڭ تەتىلدە ياخشى دەم ئېلىپ، تۆتىنچى چېرەكتە كۈچ-غەيرىتىنى يىغىپ باشلايدىغىنىغا ئىشەنچىمىز كامىل. دەريا بولۇپ كوچىدا.